وقال انني اردت ان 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 اردت
Mami, tú vas a resguardar sola hacia la televisión. Oye, para esa mami, por favor, si vas a resguardar a la televisión. Mata la cosa que se me está escucha, se anda a jalar tu vista. Perhatikan sebagai manusia lagi masa adalah Al-Mukarram Bapa Sayyid Muhammad Al-Fan Al-Fatih Khotib Al-Mukarram Bapa Sayyid Al-Fatih Sayyid Al-Fatih Mahathir Al-Fatih Mulang Polsi Sedangkan penanawan Al-Fatih Uang kota mulai penanam Al-Fatih dari Jumat yang lalu sebesar 8.29 maaf
Sedikit pun beliau tidak merasa
Iya, beliau tetap tegur dan selamat. Sedangkan Raja Namrud yang berada di pihak yang batil, menentang kebenaran, hancur berantakan. Nabi Musa alaihissalam, beliau berserta kaumnya dapat menyeberang Laut Merah dengan selamat ketika beliau dikejar oleh Fir'aun dan para tumbal. Sedangkan Fir'aun dan pasukannya ditenggelamkan oleh Allah di Laut Merah. Tamatlah riwayat Fir'aun dan tumbal. Nabi Yunus alaihissalam dikeluarkan dari perut ikan juga bertepatan pada tanggal 10 bulan Muharram. Nabi Yusuf dibebaskan dari penjara karena Nabi Yusuf benar dalam kebenaran, juga kebetulan di tanggal 10 bulan Muharram. Beberapa contoh di atas dapat kita ambil hikmahnya bahwa tujuan menegakkan kebenaran pasti ada rintangan dan tantangan, tetapi bila sabar dan tekun, Allah pun akan menolongnya. Saudara-saudara, pada hari ini kita yakin dalam diri kita bahwa bulan Muharram atau bulan Isra adalah bulan kemenangan bagi pembela kebenaran dan akan menjadi bulan kehancuran bagi pelaku kebatilan. Oleh karena itu, mari kita bela kebenaran, kita junjung tinggi kebenaran, kita tegaskan kebenaran, walaupun dengan resiko yang sangat besar. Jadi kalau ada orang yang mempunyai keyakinan bahwa bulan Asyura adalah bulan silat, bulan nahas, sehingga tidak berani pergi jauh, tidak berani membuka usaha, tidak berani punya kerja, itu bukan keyakinan dalam Islam. Itu tidak dibenarkan dalam Islam. Maka hal ini sedikit demi sedikit untuk kita hilangkan. Rasulullah SAW mengajarkan kepada kita bagaimana mengisi kegiatan di bulan Muharram ini. Di antaranya yaitu dengan menambah ibadah ritual maupun ibadah sosial. Ibadah rutin, ibadah ritual contohnya. Kita disuruh untuk berpuasa sunnah. Rasulullah bersabda, Abdul Siyami Bata Ramadhan Sa'lul Muharram Wa Abdul Salami Bata Baridati Salatul Lail Atis Rawahil Muslim. Puasa yang paling utama sesudah Ramadhan adalah puasa di bulan Muharram. Sholat yang paling utama sesudah sholat fardu adalah sholat malam atau tahajud. Hadis riwayat Imam Muslim. Dalam hadis lain yang bersabda, sumu yaum asyura wa qalibul yahuda wa sumu qablahu yauma wa ba'dahu yauma. Rawahul Ahmad. Artinya berpuasalah pada hari Asyura tanggal 10 Muharram dan berbicaralah dengan orang-orang Yahudi dan berpuasalah sehari sebelumnya yaitu tanggal 9 Muharram dan sehari sesudahnya yaitu tanggal 11 Muharram. Hadis riwayat Imam Ahmad. Pahala orang yang berpuasa di bulan Muharram susilah siangnya Asyura maqala yukafir sanat al-hadiyah. Sesungguhnya beliau ditanya mengenai tentang puasa, pahala puasa Asyura. Beliau menjawab, menghabis usia setahun yang lalu. Oleh karena itu kita disunahkan untuk puasa tanggal 9, tanggal 10 hari ini, atau tanggal 11. Manakala tidak semua tanggal 9 kemarin, bisa besok tanggal 11 ini.
jangan hanya puasa satu hari di hari Jumat tanggal 10 saja, tetapi berbeda dengan orang-orang yang kita bisa berikan untuk beribadah di luar yang lain, seperti memperbanyak doa di tanggal 10 bulan Asyura. Di antaranya membaca tasbih yang sudah kita lakukan tadi malam, kita melakukan bacaan doa ritual, yaitu bacaan tasbih Hasbunallah wa ni'mal wakil, ni'mal mawla wa ni'mal nasir, yang kita baca bersama dalam rangka misi bulan tanggal 10 di bulan Asyura ini. Sedangkan ibadah sosial atau memperbanyak sedekah yang dimulai dari diri sendiri dan keluarganya. Dan Nabi Allah, man wasa'a ala nafsihi wa ahlihi yawma asyura wasa'ahu alaihi sa'iru sanati. Rawahul Bayhaqi. Barang siapa yang memberi pelanggaran kebencikan kepada dirinya dan keluarganya pada hari Asyura tanggal 10, Allah akan memberi pelanggaran kepadanya pada waktu setahun yang akan datang. Hadis riwayat Imam Bukhari. Oleh karena itu, jika kita memungkinkan di tanggal 10 Muharram ini, bapak-bapak yang punya tanggung jawab sebagai kepala keluarga untuk bisa menambah belanja atau jatah, walaupun hanya beberapa, guna menyenangkan keluarganya atau dengan bentuk lain, dengan masak spesial di tanggal 10 bulan Asyura ini. Sama Asyura Jumat, Rasulullah, setelah kita melakukan ibadah sosial, diawali dari diri sendiri kita, dari keluarga, dilanjutkan, kalau bisa dilanjutkan di ibadah sosial, bersedekah, membantu kepada masyarakat yang miskin, membantu pada yatim piatu, disantuni mereka, di sekitar kita, para fakir miskin, yatim piatu, banyak sekali perlu uluran tangan dari orang-orang yang kaya. Allah Ta'ala berfirman, tapi yang mulihim hakul nisa'il wal mahrum, yang artinya di dalam harta mengada hak milik si miskin yang meminta dan si miskin yang tidak meminta. Tentang menyantuni yang terbiaku di bulan Muharram ini dijelaskan di dalam Al-Quran surat Al-Ma'un ayat 1-6. Allah Ta'ala berfirman, أَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فَذَٰلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمَ فَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ وَمَنْ يُصَلِّ الَّذِينَ هُمْ عَن صَلَاتِهِمْ سَاهُونَ سَاهُونَ الَّذِينَ هُمْ يُرَاءُونَ وَيَمْنَعُونَ Adakah engkau tahu orang-orang yang menuliskan agama? Dialah orang-orang yang menyia-nyiakan anak yatim dan tidak mau menyuruh memberi makan orang-orang miskin. Maka contohlah orang-orang yang sholat, yang lalai dalam sholatnya, mereka yang berbuat karena manusia curia dan tidak mau saling tolong-menolong. Itulah kegiatan-kegiatan yang perlu kita realisasikan di bulan Muharram, utamanya di tanggal 10 Asyura. Dan masih banyak kegiatan yang lain yang bisa menambah amal kita bila kita lakukan dengan ikhlas. Insyaallah di bulan Muharram ini kita akan mendapat pahala dan mendapat kemenangan dan mendapat ridho dari Allah Subhanahu wa Ta'ala, dan juga akan berhasil seperti para nabi-nabi yang diuji oleh Allah Subhanahu wa Ta'ala. Saudara-saudara, di tahun baru Islam 1445 ini, melalui
10 Muharram ini nanti kita mengadakan revolusi mental, artinya menegakkan kebenaran dan menjauhi kebatilan agar kita selamat dunia dan akhirat. Negara bisa menjadi aman, tenteram, mendapatkan fitur dari Allah Subhanahu wa taala. Amin, amin ya rabbal alamin. Barakallahu li wa lakum fi Qur'ani wa dini wa amali wa yakum bi ma fi min al-ayati wa dhikri al-hakim. Raqabala minni wa minkum bi ma yaqabu inna hu wa sami'ul alim wa qur rabbi ighfir warham wa anta khairur rahimin. اللهم صل وسلم وبارك وتفضل وبارك وجلالك وكبرك وبارك صحيحا سيدنا مولانا محمد وسلم رضي الله تبارك وتعالى عن كل اصحاب سيدنا رسول الله اجمعين. Alhamdulillahilladzi atana bihadza kama kunna linahtadiya laula an hadana Allah. Asyhadu an la ilaha illallah wahdahu la syarika lah wa asyhadu anna Muhammadan abduhu wa rasuluh wa ma shalli wa sallim ala hadzal nabiyyil karim sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Amma ba'd, a'udzu billahi minasyaitonir rajim. Ya ayyuhallazina amanu taqullaha haqqa tuqatih wa la tamutunna illa wa antum muslimun. Wa alamu ayyuhal mu'minuna annahu ta'ala salla ala nabiyyikum iman wa badaa bi nafsihi tahliman. Qalahu ajal ta'ala inna allaha wa malaikatahu yusalluna ala nabiy. Ya ayyuhalladzina amanu sallu alaihi wa sallimu taslima. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wa tabi'in ajma'in. Allahumma ighfir lil mu'minina wal mu'minat wal muslimina wal muslimat al ahya'i minhum wal amwat. Allahumma arinal haqqa haqqan warzuqna ittiba'ah wa arinal batila batila warzuqna ijtinabah. Rabbana la tuzigh qulubana ba'da idh hadaytana wa hab lana min ladunka rahmatan innaka antal wahhab. Rabbana atina fid dunya hasanatan wa fil akhirati hasanatan wa qina adhaban nar. Walhamdulillahi rabbil alamin wa la ilaha illa anta. بسم الله الرحمن الرحيم.
ثم إن علينا حسابا.
الله أكبر. سمع الله لمن حمده. Thank you.
Assalamualaikum ya ahlan kubur. أشهد أن محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وآله وأزواجه وأولاده وذرياته شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين ثم إلى حضرات جميع الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين والصحابة والتابعين والعلماء العاملين والمصنفين المخلصين وجميع المجاهدين في سبيل الله رب العالمين والملائكة المقربين خصوصا سيدنا الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه شيء لله له الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين ثم خصوصا إلى روحي بابا وروحي بابا اللهم اغفر لهم وارحمهم وعافهم وعف عنهم شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين ثم إلى جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من مشارق الأرض إلى مغاربها برها وبحرها خصوصا إلى آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا ومشايخنا ولمن اجتمعنا هاهنا بسببه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر ولله الحمد
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله، فيغفر لمن يشاء ويعذب من يشاء، والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله، لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا، غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، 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 أنت مولانا فانصرنا على القوم الكافرين. برحمتك يا أرحم الراحمين، ارحمنا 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 يا أرحم الراحمين. رحمة الله وبركاته عليكم أهل البيت، إنه حميد مجيد. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك نور الهدى سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك شمس الضحى سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك بدر الدجى سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. وسلم ورضي الله تبارك وتعالى عن ساداتنا أصحاب رسول الله أجمعين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله.
أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد أفضل الذكر فاعلموا أنه لا إله إلا الله حي موجود لا إله إلا الله حي موجود لا إله إلا الله لا إله إلا الله حي معبود لا إله إلا الله حي باق لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله لا إله إلا الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين
حمد الشاكرين حمد الناعمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أبرز الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير اللهم تقبل وأوصل ثواب ما قرأناه من القرآن العظيم وما هللنا وما سبحنا وما استغفرنا وما صلينا على سيدنا محمد صلى الله عليه وسلم هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة إلى حضرة حبيبنا وشفيعنا وقرة أعيننا سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وآله وأزواجه وأولاده وذرياته ثم إلى حضرة جميع الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين والصحابة والتابعين والعلماء العاملين والمصنفين المخلصين وجميع المجاهدين في سبيل الله رب العالمين والملائكة المقربين خصوصا سيدنا الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه. Hujan deras, rumah kalian pasti akan bocor. Tenang, rumah kami sudah terlindungi secara menyeluruh. Lindungi rumah Anda dari kebocoran dengan menyeluruh. Crexil untuk menutup keretakan. Dexil untuk lapisan perlindungan maksimal. Sika God Plus untuk perlindungan dinding luar. Perlindungan menyeluruh atasi kebocoran. Going, whatever you're doing, stay healthy and stay happy. Drink UC1000 vitamin with 1000 milligrams of vitamin C to help strengthen your immune system and keep you healthy. Healthy inside, fresh outside. ثم إلى جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من مشارق الأرض إلى مغاربها برها وبحرها خصوصا إلى آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا ومشايخنا ولمن اجتمعنا هاهنا بسببه ولأجله اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم أنزل الرحمة والمغفرة على أهل القبور من أهل لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم يا مهيمن يا سلام سلمنا والمسلمين في الدنيا والآخرة برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين يا رب العالمين ببركة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته
العلي العظيم. جبل الأول والآخر ولم إلا نبيا جمع آجا عرض النبي الجنسيات ونبع نبيا عدة على درجة عرض بالعزاء الرؤية من بالآيات وبدى الممات. اللهم اغفر لنا ذنوبنا ولوليدنا ولمساكنا وأهلنا وأولادنا وذرياتنا وتلاميذنا وجماعتنا والمسلمين والمسلمات والمؤمنين من غير منهم والأموات. اللهم ربنا لا تطعنا في مجلسنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا هما إلا فرجته ولا دونا إلا كسبته ولا دينا إلا لديته ولا مريضا إلا شفيته ولا حاجة من هوائج الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين. اللهم إنا نسألك العفو والعافية والسلامة في الدنيا والآخرة. اللهم تقبل واغسل ثواب ما قرأناه من القرآن العظيم في سورة ياسين وما هللناه وما سببناه وما صليناه وما استغفرناه وما تصدقناه هدية واسلة وبركة سابلة إلى هدرة حبيبنا وسبينا وقرة عيوننا سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح أهل القبور من المسلمين المسلمات والمؤمنين من خصوصا الأرواح من ذكروا بهذا المجد فالبدي ونخص خصوصا المرحومة بسكتي. اللهم اغفر لهم وارحمهم وربهم واعفو عنهم. اللهم لا تحرمنا أجرهم ولا تحسنا بلدهم واغفر لنا ولهم واجعل الجنة مثلهم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية وادخلي بعبادي وادخلي اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد.